أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك قېرىنداشلار. ئىسلام ئەخلاقى ناملىق پروگراممىمىزنىڭ 12-سانى ئارقىلىق سىلەر بىلەن يەنە يۈز كۆرۈشتۇق. پروگراممىمىزنىڭ ئەزىز مېھمىنى شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى ئەزاسى ئۇستاز ئابدۇلئەھەد ھاپىز، پروگرامما رىياسەتچىسى مەن ئابدۇلئەھەد ئوجات. ئۇستاز، پروگراممىمىزغا ۋاقىت چىقارغانلىقىڭىز ئۈچۈن رەھمەت، ئاللا رازى بولسۇن. ئۆزۈڭگىمۇ رەھمەت، ئۆزۈڭدىنمۇ ئاللا رازى بولسۇن. ئاللا تائالا ئەجرى بەرسۇن. ئاللا تائالادىن بۇ پروگراممىمىزنى باشتا ئۆزىمىزگە ۋە بۇ پروگراممىنى كۆرگەن، ئاڭلىغان بارلىق قېرىنداشلىرىمىزغا پايدىلىق قىلىشىنى تىلەيمەن. ھۆرمەتلىك قېرىنداشلار، بۈگۈنكى پروگراممىمىزدا ئاللا تائالانىڭ، پەيغەمبەرلەرنىڭ ۋە ساھابىلەرنىڭ سۈپەتلىرىدىن بىرى بولغان، يەنى ياخشىلىقنى، پاكىزلىقنى ناچاردىن، مۆمىننى مۇناپىقلىقتىن ئايرىشنىڭ ئاساسلىق ئۆلچىمى بولغان ۋاپادارلىق ئەخلاقى ھەققىدە توختىلىپ ئۆتىمىز. ھۆرمەتلىك ئۇستاز، ۋاپا ياكى ۋاپادارلىق دېگەن نېمە؟ بۇ ھەقتە قىسقىچە چۈشەندۈرۈپ بېرىپ ئۆتسىلە. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. والعاقبة للمتقين. والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. ۋاپادارلىق، ۋاپادار بولۇش ئىسلام بۇيرۇغان گۈزەل ئەخلاقلارنىڭ ئەڭ ئۇلۇغى ھېسابلىنىدۇ. بىزنىڭ دىنىمىز قەدىرشۇناس دىن. بىزنىڭ دىنىمىز ئىنسانىيەت دىنى. بىزنىڭ دىنىمىز ھەققانىيەت دىنى. بۇ دىن كىشىلەرنى ياخشىلىق قىلىشقا بۇيرۇيدۇ ۋە قىلغان ياخشىلىقىنى قەدىرلەشكە، ئۇنىڭغا ۋاپا قىلىشقا بۇيرۇيدۇ. ئىنسان، بىز ئىنسان بولۇش سۈپىتىمىز بىلەن ھەممىمىز، پۈتۈن ئىنسانلار بىر-بىرىمىزگە موھتاج. ئىنسانلار بىرلىكتە ياشايدىغان ئىجتىمائىي بىر مەۋجۇدىيەت، مەخلۇق بولغانلىقى ئۈچۈن، بىر يەردە بىرلىكتە بىر-بىرىمىزگە ھەمكارلىشىپ، بىر-بىرىمىزگە ياردەملىشىپ ياشاشقا موھتاج. شۇڭا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا: «وتعاونوا على البر والتقوى.» تەقۋاغا ۋە ياخشىلىققا بىر-بىرىڭلارغا ياردەملىشىڭلار، ھەمكارلىشىڭلار دەپ بۇيرۇغان. يەنە ئاللا تائالا بىزنى ياخشىلىق قىلىشقا، ھەمىشە قولىمىزدىن كېلىدىغان ياخشى ئىشلارنى قىلىپ تۇرۇشقا بۇيرۇپ، «وافعلوا الخير» دەيدۇ. ياخشىلىق قىلىڭلار. بۇ ياخشىلىقنىڭكى تۈرلىرىنى دەپ تۈگەتكىلى بولمايدۇ. ھەر قانداق ياخشىلىق، ئىنسانغا پايدىلىق ھەر قانداق ئىش ياخشىلىق. ياخشى ئىشلارنى قىلىش مۇئمىننىڭكى ئالاھىدە سۈپەتلىرى. ئەمدى بۇ ياخشىلىققا يەنە ياخشىلىقتا مۇسابىقىلىشىش، ياخشىلىقتا بىر-بىرىنىڭ ئالدىغا ئۆتۈپ، بىرى تېخىمۇ بەك ياخشىلىق قىلىشقا تىرىشىشقا بۇيرۇپ، «واستبقوا الخيرات.» ياخشىلىقتا مۇسابىقىلىشىڭلار، ياخشىلىقتا بەسلىشىڭلار دەيدۇ. چۈنكى بۇ ياخشىلىق قىلغان ئىش، يەنى ياخشىلىق دېسەك، بۇ كىشىلەرگە سەدىقە بېرىش، زاكات بېرىشقىلا ئەمەس، پۈتكۈل قىلىدىغان ياخشى ئىشلار، ياخشىلىقلارنى دېمەكچى. بۇ ياخشىلىقتا ھەممە ئادەم قولدىن كېلىشىچە تېخىمۇ جىق ياخشىلىق قىلىشقا، تېخىمۇ ياخشى ئىش قىلىشقا، قىلغان ئىشنى تېخىمۇ ياخشى قىلىشقا، تېخىمۇ پايدىلىق، تېخىمۇ مەنپەئەتلىك ئىش قىلىشقا ئالدىراش ۋە ئۇنىڭدا بىر-بىرى بىلەن بەسلىشىش، بۇ جەمئىيەتتە ياخشىلىقنى تېخىمۇ بەك ئاۋۇتىدىغان، ياخشىلىقنى كۆپەيتىدىغان، ياخشىلىق كۆپەيگەنسېرى يامانلىق ئازىيىدۇ. يامانلىقنىڭكى ئورنىنى ياخشىلىق ئالىدۇ. شۇنىڭ بىلەن ھەممە ئادەم بەخت-سائادەتلىك، ھەممە ئادەم ياخشى تۇرمۇش كەچۈرىدىغان، شۇنداق بىر-بىرىگە مېھرىبان، بىر-بىرىگە دوست، بىر-بىرىنى يۆلەيدىغان، ھېچكىم ھېچكىمنى ئانداق بوزەك قىلمايدىغان، مۇشۇنداق ياخشى بىر پەزىلەتلىك بىر جەمئىيەت ھاسىل بولىدۇ. خوش. بۇ ياخشىلىق قىلغاننىڭ، قىلغان ياخشىلىقنى قەدىرلەش ۋاپادارلىق بولىدۇ ئەمدى. ۋاپا دېگىنىمىزنىڭكى نېمىسى؟ يەنى كىشىلەرنى ياخشىلىق قىلىشقا بۇيرۇغان ئىكەن، كىشىلەرنىڭ قىلغان ياخشىلىقىنى كۆرمەسلىككە سالماسلىق، ئۇنتۇماسلىق، ئۇنى قەدىرلەش، مۇكاپاتلاش، ئۇنىڭغا رەھمەت ئېيتىش، تەشەككۈر ئېيتىش دېگەنگە ئوخشاش بۇلارنى دەيمىز. ئەنە بۇ ۋاپادار بولۇش كىشىلەرنىڭكى كىشىلىك، يەنى ئالىيجانابلىقنىڭ ئالامىتى. خوش. شەخسىيىتىنىڭ، كىشىلىكىنىڭ ناھايىتى ئالىي، يۇقىرى بولغانلىقىنىڭ ئالامىتى. ئەزالىرى ۋاپادار بولغان جەمئىيەتتە، خوش، يۇقىرىدا دېگەندەك دوستلۇق، مۇھەببەت، قېرىنداشلىق روھى كۈچلىنىدۇ. بۇنداق قېرىنداشلىق، مۇھەببەت، دوستلۇق كۈچلەنگەن جەمئىيەتتە ئامانلىق بولىدۇ، خاتىرجەملىك بولىدۇ. بۇنداق، خوش، جەمئىيەتنىڭكى ئىگىسى بولغان دۆلەت كۈچلۈك بولىدۇ. بۇ دۆلەتتىكى خەلق بىر-بىرىگە ئۆم بولىدۇ، بىر-بىرىگە ئاشۇنداق ياردەم قىلىدىغان، ھېچكىم ھېچكىمنى ياردەمسىز قويۇپ قويمايدىغان بولىدۇ. بۇنداق بىر دۆلەتنى سىرتقى دۈشمەنلەر كېلىپ يېڭەلمەيدۇ. خوش. ۋاپادارلىقنىڭكى بۇ ئادەتتىكى مۇنداق دەپ قويىدىغان گەپ ئەمەس. مۇشۇنداق مۇھىم، مۇشۇنداق چوڭ رولى بار. ئەمدى بۇ يەردە ۋاپادارلىق، كىمگە ۋاپادار بولىمىز دېگەن گەپلەرگە كىرمەستىن بۇرۇن، خوش. ياخشىلىق قىلغان ۋاقتىمىزدا قانداق بولۇشىمىز كېرەك؟ ياخشىلىق قىلىنغان ۋاقتىمىزدا قانداق بولۇشىمىز كېرەك؟ بۇ مەسىلىنى بىر ئايدىڭلاشتۇرايلى. ھە. دېمەك، يەنى چۈنكى بىز مەسىلىنى، ۋاپادارلىق دېگەن ئەمدى ياخشىلىق قىلغان كىشىنىڭ ياخشىلىقىنى قەدىرلەش دېگەن بولغاندىكىن ئەمدى بۇ بىر تەرەپ بولىدۇ. ئەمدى ياخشىلىق قىلغان كىشى ئۆزى قانداق پوزىتسىيەدە بولۇشى كېرەك؟ بۇنىمۇ قوشاپ دېگەن ۋاقتىمىزدا، ئۇ چاغدا بۇ مەۋزۇيىمىز، تېمىمىز پۈتۈن، بىر پۈتۈن ھالەتتە كىشىلەرنىڭ ئېڭىدا ئوتتۇرىغا چىققان بولىدۇ ئەمدى. خوش. ياخشىلىق قىلغان ۋاقتىمىزدا قانداق پوزىتسىيەدە بولۇشىمىز كېرەك؟ ئەۋۋەلەن، بۇمۇ بىز باشقىلارغا ياخشىلىق قىلغاندا قانداق پوزىتسىيەدە بولۇش كېرەك دېمەكچىغۇ ئەمدى. ھە. شىمدى بىز بىرسىگە ياخشىلىق قىلساق، يا بىرسىنىڭكى ياردەم قىلساق، يا قىلالمىغان ئىشىنى قىلىپ بەرگەن بولساق، قانداق بىر شەكىلدە بىر ياخشىلىق قىلغان بولساق، بىرىنچى، بۇ ياخشىلىقنى پەقەتلا ئاللا رازىلىقى ئۈچۈن قىلىشىمىز كېرەك. ئۇ كىشىلەرنىڭكى، مەن مانىڭغا ياخشىلىق قىلىپ قويسام، ماڭا ياخشىلىق قىلارمىكى؟ يا مېنى ياخشى ئادەمكەن دەرمىكى؟ دېگەنگە ئوخشاش ماددىي بىر غەرەز، بىر نىيەت بىلەن ئەمەس، پەقەت مۇشۇ مېنىڭكى قېرىندىشىم، دىنىي قېرىندىشىم، مۇسۇلمان قېرىندىشىم، مېنىڭ قولۇمدىن كېلىدىغان بىر ياخشىلىق باركەن، مۇشۇنى ئاللا ئۈچۈن قىلاي دەپ، پەقەت ئاللا تائالا ئۈچۈن قىلىش لازىم. شىمدى بۇ ياخشىلىقنى پەقەت ئاللا ئۈچۈن قىلغان كىشى خوش. ئۈچ خىل پايدا ئالىدۇ ئۆزى. بىرىنچى پايدا، خوش. ئاللا تائالا ئۇنىڭ قىلغان ياخشىلىقىنى قوبۇل قىلىدۇ. ئىبادەتقە ئوخشاش، ئىبادەت قاتارىدا، ھەسەنات قاتارىدا قوبۇل قىلىدۇ. خوش. ۋە بۇنىڭغا ئەڭ ئاز 10، يۇقىرىسى نەچچە ھەسسە مۇكاپات بېرىدۇ. إن الله لا يضيع أجر المحسنين. خوش. ئاللا تائالا ھېچقانداق كىشىنىڭكى قىلغان ياخشىلىقىنى زايە قىلىۋەتمەيدۇ. خوش. فَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ. خوش. ئەڭ بىر مىسقال زەررىچىلىك، زەررە دېگەن كۆزگە ئىلگىلى بولمايدىغان نەرسە ئەمدى. شۇنچىلىك بىر ياخشىلىق قىلغان بولسىمۇ، ئۇنىڭ ياخشىلىقىنى ئاللا تائالا مۇتلەقا مۇكاپاتىنى بېرىدۇ، ياخشىلىقىنى كۆرىدۇ. خوش. بۇ بىرىنچى پايدا. بۇ قىلغان ئىش ھەرگىز زايە بولاپ كەتمەيدۇ، ئۇنتۇلۇپ كەتمەيدۇ. مەيلى خەقلەر كۆرسۇن، مەيلى كۆرمىسۇن، مەيلى، ئاللا تائالا ئۇنى قوبۇل قىلىدۇ. ئاللا تائالا ئۇنى ئەجىر بېرىدۇ. بۇ قىلغان ئىشىمىز ھەرگىز يوققا كەتمەيدۇ. بۇ بىر. خوش. ئىككىنچى پايدىسى، ياخشىلىق قىلىنغان كىشىنى خىجالەتكە قويمايمىز. خوش. بىز بىرىگە ياخشىلىق قىلىپ، ئەمدى ئۇ بىزگە، ئۇ كىشى ياخشىلىق قىلىنغان كىشى بىزگە موھتاج بولغانلىقى ئۈچۈن ئۇنى بىر ئېزىلىش، بىر كەمسىنىش، بىر ئۆزىنى تۆۋەن كۆرۈش دېگەنگە ئوخشاش، بىر خىجالەتتە قويۇش دېگەنگە ئوخشاش ئىشتىن ياخشىلىق قىلىنغان كىشىنى قۇتقۇزۇپ قالىمىز. بۇ ئىككىنچى بىر ياخشىلىق. يەنى ئۆزىمىز ياخشىلىق قىلغاننىڭ سىرتىدا، ئاۋۇ بىزنىڭ ياخشىلىقىمىزدىن مەنپەئەت ئالغان كىشىنىمۇ ئاسراش، ئۇنى ئانداق ئۆزىمىزنى يوغان تۇتۇپ، مەن دېگەن مۇنداق ئىشنى قىلىپ بەرگەن ئادەم دېمەستىن، ئۇ كىشىنى ئۆزىمىز بىلەن تەڭ ھالەتتە قىلىش. ئۇنىڭكى خىجالەت ھەقىقىي ۋاپادارلىق بولىدىغاندۇ شۇنداق قىلغاندا. بۇ ئىككىنچى پايدا. ئۈچىنچى پايدىسى، يەنە ئۆزىمىزگە ياخشىلىق قىلغان كىشىگە كېلىدىغان پايدا. خوش. ئۈچىنچى پايدىسى نېمە دېسەك، بىزنىڭ كۆڭلىمىز راھەتلىنىدۇ. شۇ قىلغان ياخشىلىقىمىز بىلەن سۆيۈنىمىز. مەن پالانىغا مۇنداق ياخشىلىق قىلغانتىم. ئۇ ماڭا يامانلىق قىلدى. يا ياخشىلىقىمنى كۆرمىدى. يا ماڭا رەھمەت ئېيتمىدى دېگەنگە ئوخشاش مۇنداق ئىشلار بىلەن كۆڭلىمىزنى بىئارام قىلمايمىز. خوش. مەن پەقەت ئاللا ئۈچۈن قىلغان، مەيلى كىشىلەر مېنىڭ قىلغان ياخشىلىقىمنى، ياخشى ئىشىمنى كۆرسۇن، قەدىرلىسۇن، مەيلى قەدىرلىمىسۇن، ئۇنىڭ بىلەن مېنىڭ ئىشىم يوق. مەن پەقەت ئاللا ئۈچۈن قىلغان، ئاللا تائالا كۆرسە، ئاللا تائالا قوبۇل قىلسا بولدى، مېنىڭ باشقا ھېچقانداق نېمەم يوق دېگەندىكىن، خوش. بۇ ناھايىتى ئىنسانغا شۇنداق بىر ھۇزۇر بېغىشلايدۇ. خوش. راھەت بېغىشلايدۇ. چۈنكى بەزى ئىنسانلار ئاشۇنداق قىلغان ياخشىلىقنى بىلمەيدىغان بولىدۇ. جەمئىيەتتە ئەمدى ئادەملەر جىق ئەمدى. خوش. ئۇنداق ئادەملەر بىلەن بىز ئانداق، ماڭا ئەسكىلىك قىلدى، ياخشىلىق قىلسام ماڭا تۇزكورلۇق قىلدى ياكى دېگەنگە ئوخشاش مۇنداق نەرسىلەر بىلەن ئۆزىمىزنى نېمە قىلساق، ھەم ئۆزىمىزنى ئۇپرىتىمىز. خوش. ئىككىنچىدىن، بۇ ياخشىلىق قىلغۇمىز كەلمەيدىغان بولۇپ قالىدۇ. ئۈچىنچىدىن، بۇ ياخشىلىقنى ئاللا تائالا قوبۇل قىلمايدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز بىرىگە ياخشىلىق قىلغان ۋاقتىمىزدا پەقەتلا ئاللا ئۈچۈن قىلساق، كۆڭلىمىز خاتىرجەم بولىدۇ، قەلبىمىز ھۇزۇر، ھالاۋەت ھېس قىلىدۇ، تېخىمۇ كۆپ ياخشىلىق قىلغۇمىز كېلىدۇ. قىلغان ياخشىلىقىمىزدىن خەقلەر پايدىلىنىۋاتقىنىنى كۆرگەن ۋاقتىمىزدا يەنە بەكرەك ياخشىلىق قىلاي دەپ ياخشىلىققا ئىنتىلىمىز. بۇنىڭ بىلەن شۇنداق بىر قەلبىي، روھىي بىر ھۇزۇر، ھالاۋەت ھېس قىلىمىز. بۇمۇ ئاللا تائالانىڭ بىزگە بەرگەن، مۇشۇ دۇنيادا بەرگەن بىر مۇكاپات. خوش. شۇنىڭ ئۈچۈن ئاللا تائالا قۇرئاندا، «لا تبطلوا صدقاتكم بالمن والأذى» دەيدۇ. خوش. سىلەر شۇ قىلغان سەدىقىلىرىڭلارنى، ياخشىلىقىڭلارنى ياخشىلىق قىلىنغان كىشىگە مىننەت قىلىش بىلەن، مەن مۇنداق قىلسام ماڭا نېمە قىلمىلا، رەھمەتمۇ ئېيتىپ قويمىلا ياكى مېنى دېگەنگە ئوخشاش. ياكى ئۇنىڭغا مەن مۇنداق قىلسام سەن ماڭا ئەسكىلىك قىلدىڭ دەپ ئۇنىڭغا بىر ئەزىيەت بېرىش بىلەن قىلغان ئىشىڭلارنى بىكار قىلىۋاتماڭلار دەيدۇ. خوش. شۇنىڭ ئۈچۈن ئەمدى بۇ بىرىنچى مەسىلە، بىز ھەر قانداق بىر ياخشىلىقنى قىلساق، بۇ قىلغان ياخشىلىقىمىزنى پەقەتلا ئاللا كۆرسە، ئاللا تائالا قوبۇل قىلسا بولىدۇ دېگەن ئاساستا شۇ نىيەت بىلەن قىلساق، ئاشۇ يۇقىرىدا دېگەنگە ئوخشاش نەچچە ھەسسىلەپ ئاللا تائالانىڭ مۇكاپاتىغا ئېرىشىمىز. كىشىلەرنىڭكى بىزنىڭ قىلغان ياخشىلىق، ياخشى كۆرگەن كۆرمىگىنىمىز بىلەن جىق بىر كۆڭلىمىز ئاغرىپ كەتمەيدۇ. قىلغان ياخشىلىقىمىز بىلەن روھىي ھۇزۇر، ھالاۋەت ھېس قىلىمىز. تېخىمۇ ياخشىلىقنى كۆپ قىلىشقا تۈرتكە بولىدۇ بۇ. مۇنداق قىلساق، جەمئىيىتىمىزدە تېخىمۇ ياخشىلىقلار ئاۋۇيدۇ. ئەمما لېكىن ئەندى ماڭا ياخشىلىق، مەن ياخشىلىق قىلغانتىم پالانىغا، ئۇ ئانداق ماڭا رەھمەت ئېيتمىدى ياكى مېنىڭ ياخشىلىقىمغا ياخشىلىق قىلمىدى دېگەنگە ئوخشاش، ماڭا يامانلىق قىلدى دېگەنگە ئوخشاش گەپلەرنى قىلساق، مۇنداق ئىشلارنى قىلساق، ھەم كۆڭلىمىزنى بىئارام قىلىمىز، ھەم قىلغان ئىشىمىزنى ئاللا ئۈچۈن قىلماي، ئىنسانلارنىڭكى رەھمەت ئېيتىشى ئۈچۈن قىلغان بولاپ قېلىپ، باكار قىلغان ئىشىمىز باكار چىقىپ كېتىدۇ. شۇڭا بۇ مۇھىم مەسىلە. ياخشىلىق قىلغاندا ئەمدى ۋاپانىڭكى، ۋاپاغا كېلەيلىك ئەمدى. ۋاپانىڭكى مەنىسى، بۇ ئەرەبچە سۆز بۇ، ۋاپا دېگەن. خوش. بۇ بىر نەرسىگە ئەھدە قىلغان بولسا، ياكى بىر ئىشقا ۋەدىلەشكەن بولسا، ئاشۇ ئەھدىسىدە، ۋەدىسىدە چىڭ تۇرۇش، ئامانەتكە خىيانەت قىلماسلىق، ئامانەتنى ئۆز جايىدا تاپشۇرۇش ۋە ياخشىلىق قىلغان كىشىنىڭ ياخشىلىقىنى قەدىرلەش، قولدىن كەلسە ئۇنىڭغا ياخشىلىق قىلىش ۋە قولدىن ھېچنېمە كەلمىگەن تەقدىردىمۇ ئۇنىڭغا رەھمەت ئېيتىش، ئاللا تائالاغا دۇئا قىلىپ، شۇ ماڭا ياخشىلىق قىلغان كىشىنىڭكى ھاجىتىنى راۋا قىلغىن، ئۇنىڭغىمۇ سەن ياخشىلىق قىلغىن دەپ دېيىش. شۇڭا رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىرى سىلەرگە ياخشىلىق قىلسا، جازاكاللاھۇ خەير دېسەڭلار، ئاشۇنىڭغا مۇكاپات بولىدۇ دەيدۇ. يەنى ئاللا تائالا مۇكاپاتىڭىزنى بەرسۇن دېگەندىكىن، ئەمدى بىز ھەرقانچە بەرسەكمۇ ئۇنىڭغا قىلغان ياخشىلىقىغا لايىق بېرەلمەيمەن. ئاللا تائالا تېخىمۇ ياخشىسىنى بېرىدۇ دېمەكچى ئەمدى. بۇنىڭ مەنىسى شۇ ئاللا بەرسۇن دەپ تاشلاپ قويۇپ، ئۆزىڭىز ھېچنېمە قىلماڭ دېگەن بولمايدۇ. ئۇنىڭدىن كېيىن دوستلىرىغا ساداقەتمەن بولۇش، دوستلۇق، قېرىنداشلىققا سادىق بولۇش، بۇمۇ ۋاپادارلىققا كىرىدۇ. ياخشىلىق قىلغان كىشىنىڭكى ياخشىلىقىنى ھەرگىز ئۇنتۇماسلىق. بۇ ۋاپانىڭكى مەنىسى مانا مۇشۇلاردىن ئىبارەت. خوش. ئاللا رازى بولسۇن، ئۇستاز. ئىككىنچى مەسىلە ئەمدى. بۇ ۋاپادارلىقنىڭكى ياكى ۋاپانىڭ ئىسلامدىكى ئورنى ۋە ئەھمىيىتى نېمە؟ يەنى بۇ گۈزەل ئەخلاق قانداق ئەھمىيەتكە ئىگە؟ بۇ ھەقتە قىسقىچە ئۆتسىلە. يۇقىرىدا ئەمدى بىز يۇقىرىدىمۇ دېدۇق، بۇ ۋاپا ئىسلامنىڭ بۇيرۇغان گۈزەل ئەخلاقنىڭ ئەڭ ئۇلۇغى. ئاللا تائالا بىز ۋاپادار بولۇشقا چاقىرغان ئىكەن، ئۆزىنىڭ ئەڭ ۋاپادار ئىكەنلىكىنى بايان قىلىدۇ. يەنى بۇ ۋاپالىق بولۇش، ۋاپادار بولۇش ئاللا تائالانىڭ، بىرىنچىدىن، ئاللا تائالانىڭ سۈپىتى. ئاللا تائالا ئۆزى شۇنداق ۋاپادار زات. خوش. شۇڭا ئاللا تائالا قۇرئاندا: «ومن أوفى بعهده من الله.» ئاللا تائالادىنمۇ بەك ئەھدىگە ۋاپا قىلىدىغان كىم بار دەيدۇ. يوق، يەنى ھېچكىم ئاللا تائالادەك ۋاپا قىلالمايدۇ. خوش. بۇ يەردە ئەمدى ئاللا تائالانىڭ شۇنداق ۋاپادارلىقىنى بىلگەن ۋاقتىمىزدا، يەنە بىز يۇقىرىدا دېگەندەك، ھەر قانداق ئىشنى قىلغان چاغدا، ئاللا تائالا ئۈچۈن قىلساق، ئۇ ئەڭ ۋاپادار ئاللا بولغاندىكىن، ئۇ ھېچقانداق قىلغان ئىشىمىزنىڭكى زايە بولۇپ كېتىشتىن قورقىدىغان ئىش بولمايدۇ. خوش. يەنە ئاللا تائالا، «وعد الله لا يخلف الله وعده.» ئاللا تائالا ۋەدە قىلسا، ۋەدىسىگە ۋاپا قىلىدۇ، خىلاپلىق قىلمايدۇ. يەنى ۋاپاسىزلىق ۋەدىگە خىلاپلىق قىلىش بولىدۇ. ئاللا تائالا شۇنداق ۋاپادار زات بولغانلىقى ئۈچۈن ۋەدىسىگە خىلاپلىق قىلمايدۇ دەپ بىزگە ھەم بىر جەھەتتىن ئۆزىنىڭكى ۋاپادارلىقىنى بىلدۈرۈش بىلەن، ئىككىنچى جەھەتتىن بىزنىڭمۇ ئاشۇنداق بولۇشىمىزنىڭكى مۇھىملىقىنى ئاللا تائالا ئىپادىلەيدۇ. شۇنداق، شۇڭا بىز يۇقىرىدىمۇ دەپ ئۆتتۇق، بۇ ۋاپالىق بولۇش يەنە ئىنساننىڭ، ئاللا تائالا ياراتقان ئىنساننىڭ قەلبىدە بولغان بىر ھېسسىيات، بىر تۇيغۇ. خوش. ئاللا تائالا بىزنى ياراتقان ۋاقتىدا ئاللا ياراتقان ئىنساننىڭ پىترىتىدە بار ياخشىلىق قىلىش ھېسسىياتى، تۇيغۇسى ياراتقان. لېكىن جىق ئادەملەر بۇ تۇيغۇسىنى، بۇ ھېسسىياتىنى ئەمەلگە ئاشۇرمايدۇ. كۆمۈلۈپ قالىدۇ. شۇڭا بىزنىڭكى دىنىمىز شۇ ئىنسانلارنىڭ ياراتقۇچىسى بولغان ئاللا تائالانىڭ ھەق دىنى بولغانلىقى ئۈچۈن، ئاللا تائالا مۇشۇ ئىنسانلارنىڭ ھاياتىدا كېرەكلىك بولغان، ياراتقان بۇ تۇيغۇنى ھەرىكەتكە كەلتۈرۈپ، جانلاندۇرۇپ، بۇنى ئىشقا ئاشۇرۇش ئۈچۈن بىزنى بۇ دىندا ۋاپادار بولۇشقا بۇيرۇۋاتىدۇ. خوش. ئىككىنچى، ۋاپادار بولۇش پۈتۈن پەيغەمبەرلەرنىڭ سۈپىتى. پەيغەمبەرلەر ھەممىسى ۋاپادار زاتلار ئىدى. ۋە ئىبراھىمەللەزى ۋەففا دەيدۇ قۇرئانى كەرىمدە. ئىبراھىم ئەلەيھىسسالام شۇنداق ۋاپاداردى دەيدۇ. يەنى بىر پەيغەمبەر ئۈچۈن سۆزلەنگەن سۆز پۈتۈن پەيغەمبەرلەر ئۈچۈن سۆزلەنگەن بولىدۇ. ھەممە پەيغەمبەرلەر شۇنداق ئۇلۇغ، ۋاپادار زاتلار ئىدى. ھېچقانداق كىشىنىڭ قىلغان ياخشىلىقىنى يەردە قويمايتتى. ئەمدى بۇ پەيغەمبەرلەرنىڭ سۈپىتى دېگەن ئىكەنمىز ۋاپادار بولۇش. بۇ ۋاپادارلىقتا بىزنىڭ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالام پۈتۈن پەيغەمبەرلەرنىڭ ئۈستىدە تۇرىدۇ. خوش. پەزىلەتتىمۇ شۇنداق ھەممە پەيغەمبەرلەردىن ئەۋزەل بولغان ئىكەن. بۇ ئەخلاقلىرىدىمۇ شۇنداق ھەممىسىدىن يۇقىرى دەرىجىدە تۇرىدۇ. رەسۇلۇللا شۇنداق ئۇلۇغ، ۋاپادار زات ئىدى. ھېچكىمنىڭ قىلغان ياخشىلىقىنى ئۇنتۇمايتتى. ھەتتا ئائىشە رەزىياللاھۇ ئەنھا دەيدۇ، مەن ھەزرىتى خەدىچىنى ھاياتىمدا كۆرمىگەن دەيدۇ. خوش. ئاشۇ قاچان رەسۇلۇللا بىر قۇربانلىق كەسسە ياكى بىر نېمە بولسا، ئاشۇ خەدىچىنىڭكى تۇغقانلىرىغا ياردەم قىلاتتى. ھەمىشە خەدىچىنى ئەسلەپ، ئاشۇنىڭ ياخشى گەپلىرىنى قىلاتتى. بىر كۈنىسى شۇنداق قىزغىنىپ ئەمدى، غەيرەت، نېمە، ھەسىتىم كېلىپ، بىز تۇرساق مۇشۇ ئاشۇ ئۆلۈپ كەتكەن قېرى خوتۇننىڭ گېپىنى قىلىۋېرىدۇ دەپ، ئاشۇنداق دېدىم دەيدۇ. ئاللا تائالا سىلىگە ئۇنىڭدىن ياخشىسىنى بەردىغۇ، دېدىم دەيدۇ. ئۆزى دېمەكچى ئەمدى. خوش. ئۇ ھەزرىتى خەدىچىنى رەسۇلۇللا 40 ياشتا ئالغان. رەسۇلۇللا 25 ياش، خەدىچە رەزىياللاھۇ ئەنھا 40 ياشتا ئىدى. شۇڭا مېنى قىز ئالغان دېمەكچى بولۇپ، ئۇنىڭدىن ياخشىسىنى بەردى دېگەن ۋاقتىدا رەسۇلۇللا ھەرگىز بەرمىدى دېدى دەپ. يەنى ھەدىس ئۇزۇن، گەپنى ئۇزارتمايلى. مۇشۇنداق ۋاپادار. يەنى رەسۇلۇللا بىر ئادەمنىڭ قىلغان ياخشىلىقىنى ھەرگىز ئۇنتۇمايتتى. ھەتتا ئاشۇ تائىپتىن كىرگەن ۋاقتىدا مەككىگە ھېچكىم كىرگىلى قويمىغاندا، ھېلىقى بىر كىشى ئۇنىڭغا كېپىل بولاپ كىرگۈزگەن. ئۇ كاپىردى ئەمدى، ئەمما لېكىن بەدرى ئۇرۇشىدا ئاشۇنىڭغا تەگمەڭلار دەپ رەسۇلۇللا ئالاھىدە ساھابىلەرگە بۇيرۇغان. يەنى ۋاپادارلىق، مۇشۇنداق ۋاپادار زاتتى. ئەمدى ۋاپادارلىق قۇرئانى كەرىمدە يەنە مۇتتەقى مۆمىنلەرنىڭ سۈپىتى بولاپ زىكرى قىلىنىدۇ. ۋەللەزىنە ھۇم لىئاماناتىھىم ۋە ئەھدىھىم رائۇن. ئۇ مۆمىنلەر ئامانەتلىرىگە ۋە ئەھدىلىرىگە رىئايە قىلىدىغان. يەنى ئەھدى دېگەن بىر كىشى بىلەن تۈزۈشكەن كېلىشىم، بەرگەن سۆز، ۋەدە، مۇنداق ئىشلىرىغا ۋاپا قىلىدىغان، شۇنىڭغا رىئايە قىلىدىغان كىشىلەر دەپ ئاللا تائالا مۆمىنلەرنى شۇنداق سۈپەتلىدى. يەنە قۇرئانى كەرىمدە «والموفون بعهدهم إذا عاهدوا»، ۋە ئۇ مۆمىنلەر ئەھدە قىلغان ۋاقىتلىرىدا ئەھدىگە ۋاپا قىلىدىغان زاتلار دەپ مۆمىنلەرنى ئالاھىدە سۈپەتلىدى. دېمەك، يەنى بۇ ۋاپادارلىق بىزنىڭ دىنىمىزدا مۇشۇ ئەڭ يۇقىرى دەرىجىدە، ئەڭ گۈزەل ئەخلاق. بۇ يەنە تەكىتلەيلىك، مۆمىنلارغا، مۇسۇلمانلارغا بۇ ۋاپادار بولۇش، بىزنىڭ بۇ پروگراممىلىرىمىزدا قىلىۋاتقان، بۇنىڭ ئالدىدا قىلغان گەپلىرىمىز، بۇندىن كېيىن قىلىدىغانلىرىمىز ھەممىسى بۇ قىلسىمۇ بولىدىغان، قىلمىسىمۇ بولىدىغان ياكى مۇنداق بىر پەزىلەت بۇيرۇپ قويىدىغان، ئانداق قىلسا ياخشى بولاتتى دەپ قويىدىغان ئىش ئەمەس. خوش. بۇ قىلمىساق بولمايدىغان. بۇنى قىلمىساق بىزنىڭكى مۆمىنلىق سۈپىتىمىزگە دەخلى يېتىدىغان. خوش. ئاللا تائالانىڭ بىزدىن تەلەپ قىلغان دەرىجىدە مۆمىن بولالمايدىغان سۈپەت. خوش. ھەم ئەمدى ئويلىغان ۋاقتىمىزدىمۇ، كۈنلۈك ھاياتىمىزدىمۇ، بىر-بىرىمىز بىلەن بولغان ئالاقىدىمۇ ئەڭ بولۇشقا تېگىشلىك، بۇنى قىلمىساق بولمايدىغان ئىش. چۈنكى ئۇ ياخشىلىق قىلغان ئادەمنىڭ ياخشىلىقىنى كۆزگە ئىلمىساق، ئۇنىڭدىن كېيىن بىر كىشىگە ۋەدە قىلساق، ۋەدىمىزدە تۇرمىساق، بىر كىشى بىلەن بىرەر كېلىشىم تۈزۈپ، ئەھدە قىلساق، ئۇ ئەھدىنى بۇزۇۋېتىپ، ئۇنىڭغا ئەمەل قىلمىساق، كىم بىز بىلەن بىللە مۇئامىلە قىلىدۇ؟ كىم بىزگە ياخشىلىق قىلىدۇ؟ ئۇنىڭدىن كېيىن يالغۇز قالىمىز. خوش. ھېچكىم بىزگە ئۇنداق نېمە قىلمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن ھاياتىمىزنى ياخشى ياشىيالىشىمىز ئۈچۈنمۇ ئەڭ مۇھىم، قىلمىساق بولمايدىغان ئىش. شۇڭا ئاللا تائالا بۇنى بۇيرۇغان. يەنى بۇنى بۇيرۇشتا بىزنىڭ مۇشۇ دۇنيادىكى ھاياتىمىزنىڭ ئەڭ بەختلىك، ئەڭ ياخشىسى ئۆتۈشى ئۈچۈن. شۇڭا بەزى ئۆلىمالار، بۇرۇنقى زاماندىكى ئۆلىمالار شۇنداق دېگەن ئىكەن. مۇشۇ دۇنيادا جەننەتكە كىرمىگەن ئادەم ئاخىرەتتە جەننەتكە كىرەلمەيدۇ دەپ. خوش. بۇ دۇنيادا قانداق جەننەتكە كىردى دېسە، بۇ دۇنيادا مۇشۇ ئاللا تائالا بۇيرۇغان ئەخلاقلىرىنى ئۆزىمىزگە ئۆزلەشتۈرۈپ ياشىساق، خۇددى جەننەتتە ياشىغاندەك ياشايمىز. خوش. شۇنداق ھاياتىمىز ياخشى ئۆتىدۇ، روھىي جەھەتتىن شۇنداق كۆڭلىمىز خاتىرجەم، كۆڭلىمىز خۇشال. بۇنداق خۇشاللىق، قەلبىي، روھىي خۇشاللىق بەدىنىمىزگە تەسىر قىلىدۇ. ھەر خىل كېسەللىكلەرنىڭ بولماسلىقىغا، تېنىمىزنىڭ سالامەت بولۇشىغا تەسىر قىلىدۇ. مۇشۇ يەنە بىر ئۆلىمالار دەيدۇ، ئەگەر بىزنىڭ قەلبىمىزدىكى خوش. ئاشۇ خۇشاللىقىمىزنى، ئاشۇ بەختىيارلىقىمىزنى ئەگەر پادىشاھلار بىلىپ قالسا ئىدى، خوش. ئاشۇنى تارتىۋېلىش ئۈچۈن بىز بىلەن ئۇرۇشاتتى دەيدۇ. يەنى بۇ ئاللا تائالانىڭكى بۇيرۇغان، رەسۇلۇللانىڭ ئۆگەتكەن بۇ گۈزەل ئەخلاقلار خوش. بىزنىڭ ئەگەر شۇ ئىشنى توغرا قىلساق، ئاشۇنى ئۆزىمىز ئۆزلەشتۈرسەك، ئۇنىڭدىن كېيىن مۇشۇ دۇنيادىكى ھاياتىمىز ئاشۇ جەننەتتىكى ھاياتتەك شۇنداق ياخشى، قېرىنداشلىرىمىز بىلەن، دوستلىرىمىز بىلەن شۇنداق ئىناق، شۇنداق بىر-بىرىمىزگە ھەمكارلىشىدىغان، بىر-بىرىمىزنى سۆيىدىغان، بىر-بىرىمىزنى ياردەملىشىدىغان، ھەرگىز بىر-بىرىمىزنى ئانداق تاشلىۋەتمەيدىغان، مۇشۇنداق ھالەتتە بىر ياشايدىغان بىر جەمئىيەت مەيدانغا كېلىدۇ. بىز ئەمدى ھازىر بېشىمىزغا كېلىۋاتقان پۈتۈن خاپىلىقلار مۇشۇ دىنىمىزدىن ئۇزاقلاشقانلىقىمىز، دىنىمىزنىڭ ئەخلاقىي قىسمىنى، ھالبۇكى بۇ ئەخلاق ھەممىدىن ئۈستۈن، ھەممىنىڭكى يۇقىرىسىدا. شۇڭا ئاللا تائالا، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بُنِيَ الإسلام على خمس، بەش نەرسىنىڭ ئۈستىگە قۇرۇلدى دەيدۇ بۇ ئىسلام. ئەمدى ئاشۇ بەش، ناماز ئوقۇش، روزا تۇتۇش، زاكات بېرىش، ھەج قىلىش، ئىمان ئېيتىش، مۇشۇ، بۇ نەرسىلەر تۈگرۈك. مۇشۇنىڭ ئۈستىگە قۇرۇلغان نەرسە نېمە؟ ئەخلاق. خوش. ئەڭ گۈزەل ئەخلاق. مۇشۇ ئاللا تائالا ئاشۇ ئىبادەتلەرنى مۇشۇ ئەخلاقىمىز ياخشىلىشى ئۈچۈن، ئەخلاقىمىزنىڭ مۇشۇنداق ئاللا تائالا بۇيرۇغان، ئاللا تائالا تەلەپ قىلغان دەرىجىگە يېتىشى ئۈچۈن بىزگە شۇنداق بۇيرۇغان. بۇ ئىبادەت بىر تەرەپتىن ئاللا تائالاغا قۇلچىلىق قىلىشىمىز، ئاللا تائالانىڭ ئەمرىنى بەجا كەلتۈرۈش بولسا، يەنە بىر تەرەپتىن ئاخىرەتتە بۇنىڭ پايدىسى، بۇ ئەخلاقنى ئاللا تائالا بۇيرۇغان گۈزەل خىسلەتلەر، مۇشۇ خىسلەتلەرنىڭ بىزدە جانلىنىشى، ھەرىكەتلىنىشى، بىزنى ئاشۇنداق ياخشى كىشىلەر قىلىشى كېرەك. شۇڭا «إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر» دەيدۇ. ناماز پاھىشە، يامان ئىشلاردىن، گۇناھ ئىشلاردىن توسىدۇ دەيدۇ. ھازىر مۇسۇلمانلارنىڭ نامىزى گۇناھ ئىشلاردىن توسالىغىنى يوق. نېمىشقا؟ ئۇنى دۇرۇس شەكىلدە ئادا قىلالمىغانلىقىمىز ئۈچۈن. خوش. مۇشۇ، بۇنى مۇنداق تەكىتلەپ ئۆتۈشۈمنىڭ سەۋەبى، ئەمدى بۇ ھېلىقى ئەخلاقتىنغىنا گەپ قىلىپ ئولتۇرۇپتىكەن، باشقا قىلغان گەپ يوقكەن دېگەنگە ئوخشاش بەزى ئىنكاسلارنى كۆردۈم. بۇ ئۇنداق ئادەتتىكى ئىش ئەمەس. بۇ ئەخلاق دېسە، ئانداق ھېلىقى نېمىنىڭ ئاخىرسىدا، ئىككىنچى، ئۈچىنچى دەرىجىدە ئويلايدىغان بولۇپ قالغان مۇسۇلمانلار پۈتۈن بىزنىڭكى ناچارلىشىپ كېتىشىمىزنىڭكى، چۈشكۈنلىشىپ كېتىشىمىزنىڭكى سەۋەبى مۇشۇ مانا. مۇشۇ ھەقىقىي ئەخلاقنى جارى قىلدۇرۇپ، ئاشۇ نېمە قىلماي، ئانداق نەچچىنچى دەرىجىگە چۈشۈرۈپ قويغانلىقىمىز ئۈچۈن، مۇشۇنداق بىرلىشەلمەيدىغان، دۇنيادا ئەڭ ئاجىز، ئەڭ تۆۋەن، ئەڭ رەزىل ھاياتنى ياشايدىغان خاپىلىققا قالدۇق. يەنى ھاياتىمىزدا، يەنى بۇ ئەخلاقنىڭكى مۇھىم بولغانلىقى ئۈچۈن، شۇڭا بىز جىق گەپلىرىمىزدە بۇنى قىلىۋاتىمىز، بۇ ھەقتە توختىلىۋاتىمىز. شۇنداقمۇ، ئۇستاز ئەمدى؟ ئاساسەن. خوش. يەنى دېمەك، يۇقىرىدىكى گەپتىنمۇ شۇ ئاڭلىشىلغىنى، بىز مۇسۇلمانلاردا، بولۇپمۇ ئۇيغۇرلاردا شۇ ۋاپادارلىقتىن ئىبارەت بۇ ئەخلەتنى تار دائىرىدە چۈشىنىۋالغانلىقىمىز، ئەسلى بۇنىڭ بۇنداق بولماسلىقى، بۇ ۋاپادارلىقنىڭكى ئاللا بىلەن بولغان ئالاقىمىز، باشقا پۈتۈن ئىبادەتلىرىمىز، كىشىلەر بىلەن بولغان مۇناسىۋەتلىرىمىزدە، يەنى ھۆكۈم سۈرۈشىنىڭ مۇھىملىقىنى بىلىپ يەتتۇق ئەمدى. رەھمەت، ئۇستاز. ئۇنداقتا، يەنى بۇنىڭغا ئالاقىدار يەنە بىر مەسىلە. بۇ كىمگە ياكى كىملەرگە ۋاپا قىلىش كېرەك ئەمدى؟ بۇ ھەقتىمۇ قىسقىچە چۈشەنچە بېرىپ ئۆتسىلە. خوش، ئەمدى ۋاپادارلىقنىڭكى مۇھىملىقىنى بىلىپ ئۆتكەندىن كېيىن، ئەمدى كىمگە ۋاپا قىلىمىز دېگەن ۋاقتىمىزدا، خوش. بىز يۇقىرىدىكى ۋاپادارلىقنىڭ، ۋاپانىڭكى مەنىسىنىمۇ دېدۇق، ياخشىلىق قىلغان ئادەمنىڭ، كىشىنىڭ ياخشىلىقىنى قەدىرلەش دەپ. بىزگە ئەڭ ياخشىلىق قىلىدىغان كىم؟ ئاللا تائالا. خوش. بىز بىر مىنۇت ھاياتىمىزنى ئاللا تائالانىڭكى نېمىتىسىز ئۆتكۈزەلمەيمىز. خوش. شۇنىڭ ئۈچۈن بىرىنچى دەرىجىدە ئاللا تائالاغا ۋاپالىق، ۋاپادار بولۇشىمىز كېرەك. بۇ ئىنسانىي تەرەپتىن ئويلىغان ۋاقتىمىزدىمۇ، بىر ئادەمگە ئانداق بىر ياخشىلىق قىلغان ئادەمگە يامانلىق قىلىشنى نېمە دەيتتۇق؟ تۇزكورلۇق دەيمىز. ئادەتتىكى ھەممە ئادەم دەيدۇ ئۇ گەپنى. خوش. ئۇنداق ئۇ جەھەتتىنمۇ بىرىنچى دەرىجىدە ئاللا تائالاغا ۋاپادارلىق قىلىشىمىز كېرەك. خوش. ئىككىنچىدىن، ئاللا تائالاغا ۋاپالىق قىلىشىمىزنىڭكى كېرەكلىكى، لازىملىقى، ئاللا تائالا ئادەم ئەلەيھىسسالامنى يارىتىپ، ئادەم ئەلەيھىسسالامنىڭ سۇلبىدىن مۇشۇ قىيامەتكىچە كېلىدىغان پۈتكۈل ئىنسانلارنىڭكى روھىنى يارىتىپ، خوش. ئۇلارغا نېمە دېگەن؟ «ألست بربكم؟» مەن سىلەرنىڭ رەببىڭلار ئەمەسمۇ؟ دېدى. خوش. «قالوا بلى شهدنا.» پۈتكۈل روھ، ئىستىسناسىز. ھەممىسى، ئەلبەتتە سەن بىزنىڭ رەببىمىز، بىز بۇنىڭغا شاھىت بولدۇق، گۇۋاھ بولدۇق دېگەن شۇ چاغدا. خوش. بۇ ئاللا تائالاغا بەرگەن، ئاللا تائالانى رەببىم دەپ قوبۇل قىلىدىغانلىقىمىزغا بەرگەن ۋەدىمىز، ئەھدىمىز ئىدى. مۇشۇ ۋەدىمىزگە قانداق قىلىشىمىز كېرەك؟ ۋاپا قىلىشىمىز كېرەك. خوش. ئەمدى بۇ گەپنى دېسە، جىق ئادەملەر، مەن ئانداق بىلمەيمەن ئۇنى، مەن ئۇنى دەيدۇ. شۇ بىلمىگەنلىكىڭىزنى قۇرئان سىزگە قانداق قىلىدۇ؟ خاتىرىلىتىدۇ، ئەسلىتىدۇ. خوش. مۇشۇنداق دېگەنتىڭىز سىز ئۆز ۋاقتىدا دەپ. پەيغەمبەر ئۇنى ئەسلىتىدۇ. شۇڭا ئاللا تائالا بىزنى سەن مۇشۇنداق دېگەنتىڭ دەپ جازالىسا، ھەقلىق. لېكىن ئاللا تائالا مېھرىبان بولغانلىقى ئۈچۈن شۇڭا پەيغەمبەر ئەۋەتىپ، كىتاب ئەۋەتىپ، ئۇنى تەرجىمە قىلىپ بېرىدىغان، چۈشەندۈرۈپ بېرىدىغان ئالىملارنى ئەۋەتىپ بىزگە ئاشۇ ۋەدىمىزنى ئەسلىتىدۇ، خاتىرىلىتىدۇ. خوش. شۇڭا بىز ۋەدىمىز ئاللا تائالاغا ۋاپادار بولۇش كېرەك. ئاللا تائالاغا ۋاپادار بولۇش دېگەن نېمە بىلەن بولىدۇ؟ ئاللا تائالاغا ئىمان ئېيتىش بىلەن بولىدۇ، ئالدى بىلەن باشلاپ. خوش. يەنە ئاللا تائالا سۈرە ياسىندا دەيدۇ، ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إن الشيطان إنه لكم عدو مبين. خوش. مەن سىلەرگە، ئەي ئادەم بالىلىرى، ئاشۇ ئەلەستۇ ئاشۇنىڭغا ئىشارەت ئەمدى. شەيتانغا ئىبادەت قىلماڭلار، شەيتانغا چوقۇنماڭلار، ئۇنىڭغا ئىتائەت قىلماڭلار، ئۇ سىلەرگە دۈشمەن. سىلەرنى يولدىن چىقىرىدۇ، سىلەرنى دوزاخقا ئېلىپ بارىدۇ. وأن اعبدوني هذا صراط مستقيم، ماڭا ئىبادەت قىلىڭلار، توغرا يول مۇشۇ دەپ سىلىدىن ئەھدە ئالمىغانمىتىم دەيدۇ. خوش. شۇنداق ئەھدە ئالغان، شۇنىڭغا بىز ئەھدە بەرگەن. شۇنىڭ ئۈچۈن مۇشۇ ئەھدىمىزگە ۋاپا قىلىشىمىز كېرەك. ئەمدى ئاللا تائالاغا ئىمان ئېيتىش، ئۇنىڭدىن كېيىن ئاللا تائالاغا ئىتائەت قىلىش، ئۇنىڭدىن كېيىن ئاللا تائالانىڭكى دىنىدا مۇستەھكەم تۇرۇش، باشقىلارنى بۇ دىنغا چاقىرىش، خاتالىق ئۆتكۈزۈپ سالغان بولساق تەۋبە قىلىش قاتارلىقلار ھەممىسى ئاللا تائالاغا ۋاپا قىلغان بولىمىز. ئەگەر بۇنى قىلمىساق، ئاللا تائالاغا ئىمان كەلتۈرمىگەن كاپىرلار، ئىنسانلار ھەممىسى ۋاپاسىزلىق قىلغانلىق بولىدۇ. بىزمۇ مۇسۇلمانلارمۇ مەن مۇسۇلمان دەپ قويۇپ، ئۆزىمىز خالىغانچە ياشىساق، ئاللا تائالانىڭكى ئەمرى پەرمانلىرىغا بويسۇنمىساق، توسقان ئىشلىرىدىن يانمىساق، رەسۇلۇللاھقا ئىتائەت قىلمىساق، بىزمۇ ۋاپاسىزلىق قىلغان بولىمىز. بۇ مۇشۇنداق مۇھىم، بىرىنچى دەرىجىدە ئاللا تائالاغا ۋاپا قىلىش. ئىككىنچى ۋاپا قىلىشىمىزغا تېگىشلىك زات رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. خوش. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ بىزگە قىلغان ياخشىلىقى، بىزنى مۇشۇ دىنغا دەۋەت قىلىپ، بۇ دىن ھەققىدە تارتقان جاپا مۇشەققەتلەرگە چىداپ، بۇ بىزگە يەتكۈزگەنلىكى، بۇ ھەققىنى ئۆتەپ بولغىلى بولمايدىغان شۇنداق ياخشىلىق. ئۇنىڭ ئۈچۈن رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ۋاپادارلىق قىلىشىمىز كېرەك. رەسۇلۇللاغا ۋاپالىق قىلىش دېگىنىمىز، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ئىتائەت قىلىش، ئۇنىڭ گۈزەل ئەخلاقى بىلەن ئەخلاقلىنىش، رەسۇلۇللاغا كۆپ دۇرۇت ئوقۇپ تۇرۇش كېرەك، اللهم صل على سيدنا محمد دەپ. رەسۇلۇللانى ھەر تۈرلۈك بۇ دۈشمەنلەرگە قارشى مۇداپىئە قىلىش كېرەك مۇسۇلمانلار. خوش. مۇشۇنداق ئىشلار رەسۇلۇللاغا قىلىنغان ۋاپادارلىق بولىدۇ. بۇ ئىشلارنى تاشلىۋەتسەك، قىلمىساق، ۋاپاسىزلىق قىلغان بولىمىز. خوش. ئۈچىنچىسى، ئۆلىمالارغا ۋاپا قىلىش. ئۆلىمالار پەيغەمبەرلەرنىڭكى ۋارىسلىرى. خوش. پەيغەمبەرلەرنىڭكى ئېلىپ كەلگەن دىنىنى، پەيغەمبەرنىڭ ھەدىسىنى، قۇرئاننى بىزلەرگە تەپسىر قىلىپ بېرىدىغان، بىزنى ھەقنى كۆرسىتىدىغان، خاتا يوللىرىنى، گۇناھلىرىنى كۆرسىتىدىغان، گۇناھلاردىن بىزنى توسىدىغان، بىزنى توغرا يولغا باشلايدىغان بىزنىڭكى ئالدىمىزدىكى رەھبەرلىرىمىز. ئۇ رەھبەرلىرىمىزگە ۋاپادار بولۇشىمىز كېرەك. ئۇلارغا ۋاپادار بولۇش دېگەن قانداق بولىدۇ؟ ئۆلىمالىرىمىزنى قەدىرلەپ، ھۆرمەتلىشىمىز كېرەك. خوش. ئۇلارنىڭ قىلغان ياخشىلىقلىرىنى، بىزگە ئۆگەتكەن بىلىملىرىنى، ئۇنىڭغا ۋاپا، ئۇلارنى قەدىرلەش كېرەك. بىلمىگەن نەرسىلىرىمىزنى ئۆلىمالىرىمىزدىن سوراشىمىز لازىم. ئۇلارنىڭكى سۆزىگە ئېتىبار بېرىشىمىز لازىم. خوش. ئۇلار بىر نەرسە دېسە، ئۇنىڭ گېپىنى بىز قارىۋەتمەسلىك كېرەك. ئۆلىمالارنىڭكى ھەققىدە يامان گەپ قىلماسلىق، ئۇلارنى ئەيىبلىماسلىق لازىم. ئۆلىمالارغا دۇئا قىلىپ تۇرۇش كېرەك. ئاللا تائالا مۇشۇنداق بىزگە توغرا يولنى كۆرسەتكەن ئۆلىمالىرىمىزنىڭكى ئاللا تائالا ئۆمرىنى ئۇزۇن قىلسۇن، گۇناھىنى مەغپىرەت قىلسۇن دەپ. خوش. بۇ ھەقتە ئىمام ئەزەم بىلەن ئىمام ئەھمەدنىڭكى نېمىسى، ئىمام ئەزەم ئۇستازى ھەمماد دەپ ئۇستازى بار ئىكەن. خوش. ئۇنى شۇنداق قەدىرلەپ، ئۇ ئۇستازى ۋاپات بولغاندىن كېيىنمۇ ئىمام ئەزەم دەيدۇ، مەن پۈتكۈل نامىزىمدا قاچان ناماز ئوقۇپ دۇئا قىلسام، ئاتا-ئانام بىلەن قوشاپ، ئاشۇ ئۇستازىم ھەممادنى قوشاپ دۇئا قىلىمەن دەيدۇ، بىللە. ھاياتى بويىچە ئۇستازىغا ئاشۇنداق نېمە قىلىپ، دۇئا قىلىپ ئۆتكەن. بىزمۇ شۇنداق قىلىشىمىز كېرەك. خوش. يەنە ئىمام ئەھمەد ئىمام شاپىئىغا شۇنداق كۆپ دۇئا قىلىدىكەن. بالىسى ئىمام ئەھمەدنىڭكى ئوغلى دادىسىدىن سوراپتۇ. بۇ ئىمام شاپىئىغا شۇنداق جىق دۇئا قىلغىلا، بۇنىڭكى سەۋەبى نېمە دېگەن چاغدا ئىمام ئەھمەد رەھمەتۇللا ئەلەيھ، ئەي ئوغلۇم، دۇنيا ئۈچۈن ئۇ قۇياش ۋە ئىنسانلار ئۈچۈن بۇ بىر ساقلىغۇچىغا ئوخشايدۇ ئىمام شاپىئى. ھە. بۇ ئىككى نەرسىدىن قانداق قىلغىلى بولمايدۇ؟ بىھاجەت بولغىلى بولمايدۇ. چۈنكى بۇ قۇياش بىزگە نۇر چاچىدۇ ۋە بىزنى ئانداق خاتا يوللاردىن ساقلايدۇ، توسىدۇ. شۇڭا مەن ئىمام شاپىئىنىڭكى مۇشۇ قىلغان خىزمەتلىرىنى تەقدىرلەپ، شۇنداق دۇئا قىلىمەن دېگەن ئىكەن. دېمەك، يەنى ھەقىقەتنى تونۇغان ئالىملار مۇشۇنداق قىلغان. ھازىر بۇ ئىشلارمۇ ناھايىتى بەك ئاددىيلىشىپ كەتتى. ئەمما خەلقىمىز، بىلگەن كىشىلىرىمىز بۇ ئۆلىمالىرىمىزنى قەدىرلەش كېرەك. تۆتىنچىسى، ئاتا-ئانىغا ۋاپادار بولۇش لازىم. خوش. ئاتا-ئانىمىزنىڭكى قانداق جاپا بىلەن بىزنى چوڭ قىلغانلىقىنى، قانداق جاپايىمىزنى تارتقانلىقىنى بالىمىز بولغاندىن كېيىن بەكرەك چۈشەنگىلى بولىدىكەن. خوش. ئۇ ئاتا-ئانىغا ناھايىتى بەك، ئۇلارغا ۋاپادار بولۇش، ئۇلارغا خىزمىتىنى قىلىش، ئەنە بۇ توغرۇلۇق، بۇ گەپلەر ھەممىسى ئايرىم-ئايرىم پروگرامما قىلىشقا تېگىشلىك چوڭ گەپلەر ئەمدى. خوش. بەشىنچىسى، ئەر-خوتۇنلار بىر-بىرىگە ۋاپادار بولۇش لازىم. ئەر كىشى ئايالىغا ۋاپادار بولۇش، ئايالىنىڭ ھەققىنى ئادا قىلىش، ئايالىنىڭكىغا ياخشى مۇئامىلە قىلىش، ئايالىنىڭكى قىلغان خىزمەتلىرىنى، ئۆيدە قىلغان خىزمەتلىرىنى قەدىرلەش، ئايالىغا پات-پات ئانچە-مۇنچە ھەدىيە بىر نەرسىلەرنى ئېلىپ تۇرۇش، ئۇنىڭ كۆڭلىنى خۇشال قىلىش لازىم. يەنى بۇ ئايال كىشى دېگەن 360 كۈن خىزمەت قىلىدۇ ئەمدى. ئۇنىڭكى سىرتتا ئىشلىگەنلەر ھەپتىدە ئىككى كۈن دەم ئالسا، ئۇنىڭكى دەم ئالىدىغان كۈنىسىمۇ يوق، ھېيتىمۇ يوق، بايرىمىمۇ يوق، قانداق چاغدا ئۇ خىزمەتكار. شۇنىڭ ئۈچۈن ئۇلارنىڭكى قەدىرلەش لازىم. ئايال كىشىمۇ ئېرىگە ۋاپادار بولۇش كېرەك. ئېرىگە ۋاپادار بولۇش دېگىنىمىز ئېرىگە ئىتائەت قىلىش، ئېرىنى ھۆرمەتلەش، ئېرىنى قەدىرلەش، ئۆي ئىچىدە كەڭكۇشادىلىك، بايلىق، موللۇق بولغان ۋاقتىدىمۇ ياكى كەمبەغەللىك، تارچىلىق، قىيىنچىلىق بولغان ۋاقتىدىمۇ ئېرىنىڭ يېنىدا تۇرۇپ، ئېرى تەرەپتە تۇرۇپ، شۇنىڭ بىلەن بىللە ھەمكارلىشىش، بالىلىرىنى دادىسىغا ھۆرمەت قىلىشنى، دادىسىنى قەدىرلەشنى، دادىسىغا ئىتائەت قىلىشنى ئۆگىتىش. ئۆي ئىچىدىكى نەرسە كېرەكلەرنى ئاسراش، ئىسراپ قىلماسلىق دېگەنگە ئوخشاش ئىشلارنى قىلىش ئارقىلىق ئايال كىشىمۇ ئېرىنى ھۆرمەتلەپ، ئېرىگە ۋاپادار بولۇش. ئەر-خوتۇنلار بىر-بىرىگە مۇنداق ۋاپادار بولغان ۋاقتىدا ئۆينىڭ ئىچىدە تۇرمۇش ئىشلىرى ناھايىتى ياخشى بولىدۇ. بۇ تۇرمۇش كۆڭۈللۈك ئۆتىدۇ. شۇنداق ياخشىلىق بىلەن ياشىيالايدۇ. ئالتىنچىسى ئەمدى پۈتكۈل قالغان ئىنسانلارغا ۋاپادار بولۇش. بۇنىڭدا ئەمدى بىرىنچى كىشىنىڭكى قىلغان ياخشىلىقى، يۇقىرىدىمۇ دېدۇق، ئاز بولسۇن، كۆپ بولسۇن، ئۇنتۇماسلىق. كىشىلەرنىڭ قىلغان ياخشىلىقىنى، ئۆزىمىز ياخشىلىق قىلغان بولساق، ئۇنتۇپ كەتسەك بولىدۇ. خوش، ھە. ئاللا تائالا كۆرسە بولدى دەپ. ئەمما باشقىلارنىڭ قىلغان ياخشىلىقىنى ئۇنتۇماسلىقىمىز لازىم. قولدىن كېلىشىچە ياخشىلىق قىلغان كىشىگە ياخشىلىق قىلىشقا تىرىشىش، ئۇنىڭغا تەشەككۈر ئوقۇش، رەھمەت ئېيتىش، ئاللا تائالاغا دۇئا قىلىپ، ئۇ كىشى ھەققىدە دۇئا قىلىش دېگەنگە ئوخشاش. ئاللا تائالا قۇرئاندا «ھەل جازائۇل ئىھسانى ئىللەل ئىھسان» دەيدۇ. خوش. ياخشىلىقنىڭ مۇكاپاتى ياخشىلىق بولۇشى كېرەك. بۇنىڭ تەتۈرىسى ۋاپاسىزلىق بولىدۇ. ۋاپاسىزلىق قىلساق، بۇ ئىنسانلىق قىلغانلىق بولمايدۇ. ئىنسانىيەتكىمۇ خىلاپ، دىنىمىزغىمۇ خىلاپ، ئاللا تائالانىڭكىغا ئاسىيلىق قىلغان بولىمىز. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيدۇ: «مەن لەم يەشكۇرىن ناس لەم يەشكۇرىللا». خوش. ئىنسانلارغا رەھمەت ئوقۇمىغان، تەشەككۈر ئەتمىگەن ئىنسان ئاللاغا شۈكرى قىلالمايدۇ دەيدۇ. دېمەك، يەنى ياخشىلىق قىلغان كىشىگە ياخشىلىق قىلىش، ئەينى ۋاقتىدا ئاللا تائالاغا شۈكرى قىلىشنىڭكى بىر جۈزئىسى، بىر پارچىسى. نېمىشقا؟ ئاشۇ ئىنساننىڭ قەلبىگە بىزگە ياخشىلىق قىلىش دېگەن ياخشىلىقنى سالغان ئاللا ئۆزى. خوش. ئەمدى ھېلىقى نېمە قىلىپ بارغان ۋاقتىمىزدا يەنە نەگە بارىدۇ؟ ئاللاغا بارىدۇ. شۇڭا كىشىلەرگە، ياخشىلىق قىلغان كىشىگە رەھمەت ئېيتىش يەنە بىر جەھەتتىن ئاللا تائالاغا رەھمەت ئېيتقانلىق بولىدۇ. يەنە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيدۇ: «مەن ئەسدا ئىلەيكۇم مەرۇفەن فەكافىئۇھۇ.» سىلىگە بىر كىشى ياخشىلىق قىلسا، ئۇنى مۇكاپاتلاڭلار. ئۇنىڭ ياخشىلىقىغا بىر ياخشىلىق قىلىڭلار. فەئىن لەم تەستەتىئۇ فەدئۇ لەھۇ. ئەگەر ئۇنىڭغا بىر مۇكاپاتلىيالمىساڭلار، خوش. ئۇنىڭ قىلغان ياخشىلىقىغا ياخشىلىق قايتۇرالمىساڭلار، ئۇنىڭغا دۇئا قىلىڭلار ئاللا تائالا دەيدۇ. بۇ ناھايىتى مۇنداق مۇھىم ئىش. يەنە ئەمدى كىشىلەرگە ۋاپادار بولۇش دېگەن ئىنسانلارنى ياخشىلىققا ئۈندەيدىغان، جەمئىيەتتە ھەمكارلىقنى ئاشۇرىدىغان، دوستلۇقنى كۈچلەندۈرىدىغان، ساداقەتنى كۈچلەندۈرىدىغان بىر ئەخلاق. خوش. بۇ ياخشىلىق قىلغان ئادەمنىڭكى ياخشىلىق، ئىنسان دېگەن ئەمدى. بىز ھەرقانچە مەن ياخشىلىقنى ئاللا ئۈچۈن قىلىمەن دېسىمۇ، يەنە بىر جەھەتتىن قىلغان ياخشىلىقىنى باشقا ئادەملەر كۆرسە، ئۇنى بىر قەدىرلىسە خوش بولىدۇ ئەمدى. خوش. تېخىمۇ ياخشىلىق قىلغۇسى كېلىدۇ. ئاللا تائالا بۇنىمۇ بىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن ياخشىلىق قىلغان كىشىگە ياخشىلىقىنى قەدىرلەشنى بىزگە بۇيرۇدى. ياخشىلىق قىلغان كىشىگە ياخشىلىق قىلالمىسا، ھېچ بولمىسا ئۇنىڭ ياخشى كىشى ئىكەنلىكىنى باشقا يەردە سۆزلەش. شۇنداق كىشىلەرگە ياخشىلىق قىلىدىغان، قولدىن كېلىدىغان ياخشى ئىشلارنى قىلىدىغان ياخشى ئادەم بۇ دەپ، باشقا يەردە ئۇنىڭكى ياخشى تەرىپىنى قىلىش، ئۇنىڭغا رەھمەت ئېيتىش يەنە ۋاپادارلىق بولىدۇ. ئەمدى ۋاپادارلىقنىڭ تەتۈرىسى نەچچە قېتىم دېدۇق، ۋاپاسىزلىق بولىدۇ. بۇ ۋاپاسىزلىق ئەينى ۋاقتىدا بىزنى، ۋاپاسىزلىق قىلغان كىشىنى جەمئىيەتتە يالغۇزلۇققا، ھېچكىم ياردەم قىلمايدىغان بىر يەرگە ئاپىرىپ قويدى. شۇنىڭ ئۈچۈن بۇ ۋاپادار بولۇش مەسىلىسىگە ھەرگىز سەل قارىماسلىق كېرەك. ئىككىنچى، ئەمدى كىشىلەرگە ۋاپادار بولۇشنىڭكى ئىككىنچى نېمىسى، ئەھدىگە ۋاپا قىلىش. كېلىشىمگە ۋاپا قىلىش. ئەمدى بىر نەچچە ئادەم بىرلىشىپ، بىر شېرىكلىشىپ بىر ئىش قىلغان بولسا، بىر ئەھدىلەشكەن بولسا، بۇنىڭغا ۋاپا قىلىش كېرەك، بۇنىڭغا ئەمەل قىلىش كېرەك. بۇ ئاللا تائالا دەيدۇ: يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ ئەۋفۇ بىل ئۇقۇد. خوش. ئى ئىمان ئېيتقان زاتلار، ئەقدىڭلارگە، قىلغان كېلىشىمىڭلارگە ۋاپا قىلىڭلار. ئۇ كېلىشىم قىلغاندىن كېيىن، كېلىشىم تۈزگەندىن كېيىن، ئەمدى ئاشۇ كېلىشىمدە قانداق قىلىش كېرەكلىكىنى ئىتتىپاقلاشقان بولسا، شۇنى ئۇ كېلىشىم تۈزگەن ھەر بىر كىشى شۇنىڭغا ئەمەل قىلىش كېرەك. بۇنى كېلىشىمنى تۈزۈپ قاپ، ئۆزى خالىغانچە ئىش قىلسا، ئۇ چاغدا ئۇ بۇزۇلۇپ كېتىدۇ، ۋاپاسىزلىق بولىدۇ. يەنە ئاللا تائالا دەيدۇ، وأوفوا بعهد الله إذا عاهدتم. ئەگەر ئەھدە قىلغان ۋاقتىڭلاردا ئەھدىڭلارغا ۋاپا قىلىڭلار، چۈنكى ئۇ ئاللانىڭ ئەھدى. يەنى سىلەر ئاللا بىلەن قەسەم ياكى ئىشتە ئاللا كۆرۈپ تۇرىدۇ دېگەن گەپلەر بىلەن ئەھدە قىلىدىغان ئىش بار ئەمدى. ئۇنداق بولغاندىكىن، ئاللا تائالانى گۇۋاھ قىلىپ تۇرۇپ ئەھدە قىلغاندىكىن، بۇ ئەھدىڭلارغا ۋاپا قىلىشىڭلار كېرەك. ۋاپا قىلمىساڭلار، ئاللا تائالانى ئويۇنچۇق قىلغان بولىسىلەر. خوش. يەنە ئاللا تائالا دەيدۇ، وأوفوا بالعهد إن العهد كان مسئولا. خوش. ئەھدىگە ۋاپا قىلىڭلار، بۇ ئەھدىگە ۋاپا قىلىش، بولمىسا ئۇ سوئال، سوراققا تارتىلىسىلەر دەيدۇ. يەنى بۇ دېمەك، يۇقىرىدا دېدۇق، قىلسىمۇ بولىدىغان، قىلمىسىمۇ بولىدىغان ئىش ئەمەس ئەمدى. ئاخىرەت كۈنى ئاللا تائالا ھەممىدىن ھېساب ئالىدۇ. شۇڭا ئاللا تائالا بۇ يەردە إن العهد كان مسئولا، يەنى ئەھدە قىلغانلىق، ئۇ مەسئۇلىيەت، ئۇنىڭغا سوئال سوراققا تارتىلىدىغان گەپ، ئەگەر ۋاپا قىلمىسا. ھەتتا كاپىرلار بىلەن قىلغان ئەھدى، تۈزۈشكەن ئەھدىگە ۋاپا قىلىش كېرەك مۇئمىن. مادەم ئەھدى تۈزۈشتى، ۋاپا قىلىش كېرەك. بۇ ئادەمدە، ۋاقتىمىز جىق ئۇزاپ كەتتىمۇ، ماۋۇ نېمە، ھۇدەيبىيە كېلىشىمى بار ئەينى. ھەممىمىز مۇسۇلمانلار ئاساسىي بىلىدۇ. خوش. ئاشۇ ھۇدەيبىيە كېلىشىمىدە رەسۇلۇللا كاپىرلار، مەككىنىڭ مۇشرىكلىرى بىلەن كېلىشىم تۈزدى. ئۇ كېلىشىمدە قانداق بولدى؟ مەككىنىڭ مۇشرىكلىرىدىن بىرسى مۇسۇلمان بولاپ رەسۇلۇللاغا كەلسە، ئۇنى قوبۇل قىلماي، كاپىرلىقىغا قايتۇرۇپ بېرىدىغان تۈزۈمدە ئاشۇنداق ماددا بار. خوش. شۇ تۈزۈمنى قىلىپ تۇرغان ۋاقتى، ئەھدىنى تۈزۈپ تۇرغان ۋاقتىدا، ئاۋۇ ئەھدى تۈزگەن سۇھەيلنىڭكى بالىسى ئەبۇ جەندەل دېگەن كىشى كېلىپ، مۇسۇلمان بولدۇم دەپ كەلدى. ئۇنىڭ پۇت-قوللىرىدا كىشەن، بۇ، باغلاپ قويۇپ كەپتىكەن، ئۇ ئاجاپ كەپتۇ. شۇنىڭ بىلەن بۇنى ئۇلارغا قايتۇرۇپ بەردى مەجبۇر. مۇسۇلمانلار شۇنداق بەك ئېچىنىپ كەتتى، شۇنداق بىئارام بولدى. ئەمما كېلىشىم تۈزگەندىكىن، رەسۇلۇللا دېدى ئەبۇ جەندەلگە، سەۋر قىلغىن، ئاللا تائالا ساڭا بىر چىقىش يولى بېرىدۇ. بىز ئەمدى بىر كېلىشىم تۈزدۇق. بۇ كېلىشىمگە بىز قانداق، نېمە قىلالمايمىز، بۇزالمايمىز، بۇنىڭغا ۋاپا قىلمىساق بولمايدۇ دەپ، شۇنى تاپشۇرۇپ بەردى. خوش. ئۇنىڭدىن كېيىن يەنە بۇ ھۇزەيپە ئىبن يامان رەزىياللاھۇ ئەنھۇ دادىسى بىلەن بىللە ھىجرەت قىلىپ، نېمىگە ماڭغان چاغدا، مەدىنىگە، مەككىدە كاپىرلار تۇتۇۋېلىپ، ئۇنى، سەن ئاشۇ مۇھەممەدنىڭ قېشىغا مېڭىپسەن دەپ تۇتۇۋالغان. تۇتۇۋالغاندىن كېيىن بۇلار، بىز مۇھەممەدنىڭ قېشىغا ماڭمىدۇق، مەدىنىگە تىجارەت قىلىش ئۈچۈن ماڭدۇق، دەپ شۇنداق دېگەن ۋاقتىدا، ئۇنداق بولسا، ئەگەر مۇشۇ گېپىڭلار راست بولسا، ئاشۇ مۇھەممەد بىلەن بىللە ئۇرۇشقا چىقمايسىلەر، بىزگە قارشى مۇھەممەدكە قېتىلمايسىلەر دېگەن ۋەدىنى ئېلىپ، ئاندىن ئۆزىگە قويۇپ بېرىدىكەن. بۇلار مەدىنىگە ھىجرەت قىلىپ كېلىدۇ ئەمدى. كەلگەندىن كېيىن رەسۇلۇللاغا بۇ ئەھۋالنى بايان قىلىدۇ. مۇشۇنداق بىزگە مۇشۇنداق شەرت بىلەن قويۇپ بەردى، كەلدۇق دەپ. شۇنىڭ بىلەن بۇ بەدرى غازىتى بولغان چاغدا بۇلار چىققىلى دەپ كەلگەندە رەسۇلۇللا، سىلەر ئاشۇ كاپىرلارغا بىز بەرگەن ۋەدەڭلارغا تۇرۇڭلار، ئۇرۇشقا چىقماڭلار، ئاللا تائالا بىزگە ياردەم قىلىدۇ دەپ، ئۇلارنى ئۇرۇشقا چىقمىغان. خوش. مۇشۇنداق، يەنى، مۇئمىن دېگەن مانا مۇشۇنداق. ھەتتا كاپىرغا بەرگەن ۋەدىسىگىمۇ 100% ئەمەل قىلىدىغان، ھەرگىز ۋاپاسىزلىق قىلمايدىغان. ئۈچىنچىسى، ۋەدىسىدە تۇرۇش. يەنى بىر كىشىگە پالان يەردە كۆرۈشەيلى يا پالان ئىشنى قىلايلى دەپ ۋەدە بەرگەن بولسا، ئۇ ۋەدىدە مۇتلەقا تۇرۇش، دېگەن ۋاقتىدا كېلىش كېرەك. ئۇ ئىمكانى ئۆلچىسىدە ھەرگىز ئانداق كېچىكىپ قېلىش، باشقىلارنى ساقلىتىش، بۇ ۋاپاسىزلىق بولىدۇ، بۇ ۋەدىگە خىلاپلىق قىلغان بولىدۇ. تۆتىنچىسى ئەمدى قەرزىگە ۋاپا قىلىش. بىرسىدىن قەرز ئالغان بولسا، ۋاي، مەن پالان چاغدا بېرىمەن دەپ قەرز ئالغان بولسا، ئۇ قەرزىنى شۇ ۋاقتىدا بېرىشكە تىرىشىش لازىم. خوش. ئەمدى تىرىشتى. تىرىشسىمۇ، ئۇ قەرزىنى ئۆتەيدىغان ئىمكانىيەت بولمىدى. ئۇ چاغدا قەرز ئىگىسىگە ئەھۋالنى بايان قىلىپ، يا ۋاقىتنى ئۇزارتىش، ياكى بىر مۆھلەت بەرسىلە مەن چوقۇم ئۆتەيمەن دەپ، يەنە بۇنىڭغا بىپەرۋالىق قىلىشقا بولمايدۇ. ۋاقىت بەردى، ئەمدى مەن قاچان قىلسام ئەمەس، پۈتۈن ئىمكانى بىلەن ئاشۇ ئۆتەشكە تىرىشىش لازىم. ئۇ قەرز بېرىپ تۇرغان كىشىمۇ ئۇنىڭغا ياخشىلىق قىلىپ بەرگەندىن كېيىن، ئۇمۇ ئۇنىڭغا ۋاپا قىلىش لازىم. بولمىسا ئۇنى ئىككىنچى قېتىم قەرز سورىسا ھېچكىم بەرمەيدۇ. خوش. ۋاپاسىزلىق كىشىلەرنىڭكى. بولۇپمۇ تېخى پۇلىسى بار ئادەم، ئىمكانى بار ئادەم قەرزنى كەينىگە سوزسا، زۇلۇم قىلغان بولىدۇ. خوش. بۇ ھەدىستە رەسۇلۇللا «مەتلۇل غەنىيى زۇلمۇن» دەيدۇ. يەنى باي بولاپ تۇرۇپ، قەرزىنى ئۆتىگۈدەك ئىقتىساد ئىگىسى بولاپ تۇرۇپ، قەرزىنى كېچىكتۈرۈش زۇلۇم. قەرز ئىگىسىگە زۇلۇم قىلغان بولىدۇ. زۇلۇم دېگەن ھارام ئەمدى شەرىئەتتە. مۇشۇنداق نەرسىلەرگە دىققەت قىلىش كېرەك. يەنە بۇ قورقۇنچلۇق ئەھۋال ئەمدى. قەرزىنى تۆلىمەي ئۆلۈپ كەتسە، ئاللا تائالا ئۇ ئۆتمەيدۇ، ئۇنى تۆلىگىلى سالىدۇ. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن شېھىتنىڭ پۈتۈن گۇناھى مەغپىرەت بولامدۇ دەپ سورىغان چاغدا، خوش. رەسۇلۇللا شېھىتنىڭ پۈتۈن گۇناھى مەغپىرەت بولىدۇ، لېكىن قەرزى كەچۈرۈم قىلىنمايدۇ دېگەن، قەرزى بولسا. خوش. بۇ سەھىھ مۇسلىمدا كەلگەن سەھىھ ھەدىس. مۇشۇنداق قورقۇنچلۇق ئەھۋال. ئۇنىڭ ئۈچۈن بۇ نەرسىلەرگە دىققەت قىلىشىمىز كېرەك. بەشىنچىسى، سودا سېتىقتا ۋاپادار بولۇش. بۇ سودا سېتىقتا ئانداق بىر-بىرىنى ئالدىماسلىق، ساتقۇچى ئالغۇچىنى، ئالغۇچى ساتقۇچىنى، بىر-بىرىنىڭ ھەققىنى تولۇق ئادا قىلىش دېگەنگە ئوخشاش، بۇ ئىشلاردا ۋاپادار بولۇشىمىز لازىم. مۇشۇ ئىشلارنى قىلساق، ئۇنىڭدىن كېيىن بىز ھەقىقىي مۆمىن بولالايمىز. ئاندىن بۇ ئاللا تائالا ۋەدە قىلغان ياخشىلىقلارغا ئېرىشەلەيمىز. خوش، ئۇستاز، ئاللا رازى بولسۇن. يۇقىرىدا بۇ ۋاپانىڭكى ھەقىقىي مەنىسى، ئورنى، ئەھمىيىتى، كىملەرگە ۋە قانداق شارائىتلاردا ۋاپا قىلىمىز دېگەن ھەقتە توختىلىپ ئۆتتۇق. ئەمدى ئۇستاز، بۇ مۇشۇنداق مۇھىم بىر ئەخلاقنى ئۆزىمىزدە قانداق يېتىلدۈرىمىز ئەمدى؟ بۇ قارىساق، مۇشۇ جىق ئادەملەردىن ئاڭلايمىز، جەمئىيەتتىمۇ كۆرۈۋاتىمىز. مۇشۇ دوستلار بىرسى-بىرسىگە ۋاپاسىزلىق قىلىش، ياخشىلىق قىلغان ئادەملەرگە يۇقىرىدا دەپ ئۆتكەندەك ئۇنىڭغا رەھمەت ئېيتىش، مىننەتدارلىقىنى بىلدۈرۈش، ھېچ بولمىسا، سىلى دېگەندەك ئۇنىڭ ياخشى گېپىنى باشقىلارغا قىلىپ قويۇشنىڭ ئورنىغا، مۇنداق ۋاپاسىزلىق قىلىش ئەھۋاللىرى كۆپ يۈز بەرگەنلىكىنى كۆرۈۋاتىمىز. مۇشۇ سەۋەبلىك ئورتىدا جىق ئىختىلاپلار، يەنى كېلىشەلمەسلىك ئەھۋاللىرىمۇ يۈز بېرىگلىك ئەمدى. شۇڭا بىز مۇشۇ ۋاپادارلىق ياكى ۋاپادىن ئىبارەت بۇ گۈزەل، مۇھىم ئەخلاقنى قانداق قىلغاندا ئۆزىمىزدە يېتىلدۈرەلەيمىز؟ بۇنىڭغا سىلەر بىر قىسقىچە چۈشەنچە بېرىپ ئۆتسىلەر. ۋاقتىمىزمۇ خېلى ئۇزاپ قالدى. ۋاپادارلىقنى ئەمدى ئۆزىمىزدە ئۆزلەشتۈرۈش ئۈچۈن، يۇقىرىدىكى دېگەن گەپلىرىمىزنىڭ ۋاپانىڭ قانداق مۇھىملىقىنى بايان قىلىپ ئۆتتۇق. خوش. بۇنى بىلگەنلىكىمىزمۇ شۇ ئۆزىمىز ئۆزلەشتۈرۈشىمىزگە بىر تۈرتكە. ئۇنىڭدىن كېيىن بۇ ۋاپاسىزلىقنىڭ قانداق يامان ئىش ئىكەنلىكىنى ئويلىشىمىز كېرەك. خوش. بىزگە بىرسى ۋاپاسىزلىق قىلسا، قانداق رەنجىيمىز؟ قانداق كۆڭلىمىز ئاغرىيدۇ؟ قانداق بىئارام بولىمىز؟ مۇشۇلارنى ئويلىساق، دېمەك، ۋاپاسىزلىق قىلىش مۇشۇنداق يامان ئىشكەن. مەن ۋاپاسىزلىق قىلسام، باشقىلارمۇ ماڭا ئوخشاش مۇشۇنداق رەنجىدە بولىدىكەن، مۇشۇنداق بىئارام بولىدىكەن دەپ ئويلاپ، ۋاپادار بولۇشقا تۈرتكە بولىدۇ. خوش. ئۈچىنچىسى، ئۆزىمىزدىن ھېساب ئېلىپ تۇرۇشىمىز كېرەك. مەن قانداق قىلدىم؟ ۋاپادارلىق قىلدىممۇ، قىلمىدىممۇ؟ كىشىلەرگە ۋاپاسىزلىق قىلىپ سالدىممۇ دەپ، ئۆزىمىزنى ئوبدان بىر ئىمتىھان قىلىپ، ئۆزىمىزدىن ھېساب ئالساق، بەزى خاتالىقلىرىمىزغا تەۋبە قىلىپ، ئۆزىمىزنى تۈزىتىشكە تۈرتكە بولىدۇ. خوش. تۆتىنچىسى، ئەمدى بۇندىن كېيىن ئەگەر بىر بۇ چاغقىچە ئانداق بەزى ۋاپاسىزلىق ئەھۋاللىرى يۈز بەرگەن بولسا، بۇندىن كېيىن ۋاپادار بولىدىغانلىقىمىزغا ئاللا تائالاغا ۋەدە قىلىش. مەن بۇنىڭدىن كېيىن مۇشۇ ئەخلاقنى ئۆزۈمگە ئۆزلەشتۈرەي، بۇنىڭدىن كېيىن ھېچكىمگە ۋاپاسىزلىق قىلمايمەن دەپ ئاللا تائالاغا ۋەدە قىلساق، ئاللا تائالاغا ۋەدە قىلغانتىم دەپ ئۇنى ئويلاپ ۋاپادار بولۇشقا بىزگە تۈرتكە بولىدۇ. خوش. بەشىنچىسى، ئاللا تائالادىن ۋاپادار بولۇشنى تىلەپ دۇئا قىلىش. ئاللا تائالا دۇئامىزنى ئىجابەت قىلىپ، ئىنشائاللا بىزنى ۋاپادار بولۇشقا مۇۋەپپەق قىلىدۇ. ئالتىنچىسى، ۋاپاسىزلاردىن يىراق تۇرۇش. ئەندى ۋاپاسىز ئادەملەردىن يىراق تۇرساق، ۋاپادار كىشىلەر بىلەن بىللە بولساق، بۇمۇ بىزگە پايدىلىق. يەتتىنچىسى، باشقىلارنىمۇ ۋاپادار بولۇشقا تەرغىب قىلىش. خوش. باشقىلارنى تەرغىب قىلغاندىن كېيىن ئۇمۇ ئۆزىگىمۇ بىر تۈرتكە بولىدۇ. مۇشۇ ئىشلار بىلەن ئاللا تائالا ۋاپادار بولۇشنى ئىنشائاللا مۇۋەپپەقىيەتلىك بولغىلى بولىدۇ. ئىنشائاللا. ئەمدى كەلدۇق، بۇنىڭدىن ئىلگىرىكى پروگراممىمىزدىمۇ بۇنى ئۇنتۇپ قالماي تەكىتلەپ بەرگەن بىر مەسىلە، قانداق بىر ياخشى ئەخلاق ئۈستىدە توختالساق، بۇنى ئەۋلادلىرىمىزدا، بالا-چاقىلىرىمىزدا قانداق تەتبىقلايمىز ياكى بۇلاردا قانداق يېتىلدۈرىمىز دەپ كەلگەن. ئوخشاش شەكىلدە بۇ ۋاپادارلىقتىن ئىبارەت گۈزەل ئەخلاقنى بالىلىرىمىزدا قانداق يېتىلدۈرگىلى بولىدۇ؟ بۇ ھەقتە بىر قىسقىچە تەۋسىيەلەرنى بەرسىلە، شۇنىڭ پروگراممىمىزنى تۈگەتسەك بولىدۇ. ئەمدى بالىلىرىمىزنى ۋاپادار بولاپ يېتىشتۈرۈش مۇھىم مەسىلە. ئۇششاق بالىلار كىچىكىدىن مۇشۇنداق ئەخلاق بىلەن يېتىشسە، چوڭايغان چاغدىمۇ بۇ ئەخلاقنى جارى قىلدۇرالايدۇ. خوش. بۇنىڭدا ئەمدى بىرىنچى ۋاپادار بولۇشتا بالىلارغا ئۆزىمىز ئۈلگە بولۇش كېرەك. بالىلارغا ئۈلگە بولۇش كېرەك دېگىنىمىز قانداق بولىدۇ دېسە، بالىلىرىمىز، كىچىك بالىلىرىمۇ، مەسىلەن، ئادەتتە بىر نەرسىنى مانا ئەكېلىڭ دېسە، ئەكەپ بەرسە، يا مانا قىلىڭ دېسە، قىلسا، ئۇنىڭغا بىر رەھمەت بالام دېگەنگە ئوخشاش بىر رەھمەت ئېيتىش. ئۇنى بالا كۆرگەندىن كېيىن، ھە، مۇشۇنداق قىلىش كېرەككەن دەپ ئۆگىنىدۇ ئەمدى. بالام بولغاندىن كېيىن قىلىش كېرەك، نېمىشقا قىلمايدىكەن دېمەستىن، بالىنىڭ قىلغان ياخشىلىقىنى قەدىرلەش، ئۇنىڭغا رەھمەت ئېيتىش. ئىككىنچىسى، بالىلىرىغا ياخشىلىق قىلغان كىشىلەرگە رەھمەت ئېيتىشنى ئۆگىتىش. مەسىلەن، ئاكا-ئۇكا، قېرىنداشلار، ئۈچ-تۆت بالىسى بار ئادەم، بىرسىدىن بىرسى ياخشىلىق قىلسا، ئاكىڭىز مۇنداق قىلدى، يا ئۇكىڭىز مۇنداق قىلدى، ئانىغا رەھمەت دەڭ، دەپ دېگۈزسەك، ئاشۇنداق ئۆگەتسەك، ئۆگىنىدۇ. ئۈچىنچىسى، ياخشىلىق قىلغان كىشىنىڭ ياخشىلىقىنى ئۇنتۇماسلىقنى بالىلارغا تەۋسىيە قىلىپ تۇرۇش. مۇشۇ ھەقتە بەزى ھېكايە، كىتاب، نەرسىلەر بولسا ئوقۇپ بېرىش. تۆتىنچىسى، بالىلارغا ئاداشلىرىغا ۋەدە قىلماسلىقنى ئۆگىتىش. يەنى، ۋاپاسىزلىق قىلالمايدىغان ئىشقا ۋەدە قىلماسلىقنى ئۆگىتىش كېرەك. نېمىشقا دېگەندە، ۋەدىگە ۋاپا قىلالمىغاندىن كېيىن ئاشۇ ۋاپاسىزلىق قىلغان بولاپ قالىدۇ. بۇ، مەسىلەن، مەكتەپتە ئاداشلىرى بىلەن ئويناۋېتىپ، مەسىلەن، ئەتە پالان يەرگە بارايلى دەپ ۋەدە قىلدى. كېيىن ئۆيگە كەلگەندە ئاتا-ئانىسى ئۇنىڭغا رۇخسەت بەرمىسە بارالمايدۇ. خوش. بارالمىغاندىن كېيىن ئانىڭغا ۋاپا قىلالمايدۇ. شۇڭا بالىلىرىغا، سىز ئاداشلىرىڭىزغا بىزدىن سورىماي تۇرۇپ، ئۇنداق، يا پالان يەرگە بارايلى، يا پالان ئىشنى قىلايلى دەپ ۋەدە قىلماڭ. ئۇنداق ۋەدە قىلسىڭىز، كېيىن ئۇ ۋەدىڭىزگە تۇرالمىسىڭىز بولمايدۇ، دەپ ۋەدە قىلماسلىقنى ئۆگىتىش كېرەك. خوش. ئاقىۋىتى نېمە بولمايدۇ. چۈنكى ئۇ ماڭا، ئارقىداشلىرىمغا، دوستلىرىمغا مەن ۋەدە قىلغانتىم، ماڭا رۇخسەت قىلمىدىڭ دەپ، ئاتا-ئانىسىغا دۈشمەن بولىدىغان ئىشلار چىقىدۇ. ئۇنىڭ كېيىن ئەندى بىر نەچچە قېتىم قىلالمىغاندىن كېيىن، ئۇنىڭغا ۋەدە قىلىشقىمۇ، ۋاپاسىزلىق قىلىشقىمۇ سەل قارايدىغان بولاپ قالىدىغان ئەھۋاللار بولىدۇ. بەشىنچىسى، ئەنە بالىلارغا ۋاپادار بولۇشنىڭكى شەرەپلىك، ئالىيجاناب كىشىلەرنىڭ خىسلىتى ئىكەنلىكىنى ئۆگىتىش كېرەك، بىلدۈرۈپ تۇرۇش كېرەك، سۆزلەپ بېرىش. ۋاپاسىزلىقنىڭكى زىيانلىرىنى سۆزلەپ بېرىش. ئۇنىڭدىن كېيىن بالىلارنى ئەمدى قىلغان ياخشىلىق، ئەمدى بىر ياخشى ئىشنى قىلسا، ئانچە-مۇنچە مۇكاپاتلاش لازىم. خوش. قەدىرلەش. ئەمدى ماۋۇ مۇكاپاتلاشتا بىر باشقىلارمۇ دەيدىكەن، ئەمدى بۇ بالىلار تەربىيەسىدىكى مۇتەخەسسىسلەر. جىق مۇكاپاتلىساڭلار، بالىلار شۇ مۇكاپات بەرسە ئىش قىلىدىغان، بولمىسا قىلمايدىغان بولاپ قالىدۇ دەپ. خوش. بۇنى ھېلىقى ھەر قىلغان ئىشىغا، ما ئىشنى قىلساڭ مۇنداق مۇكاپات دەپ قىلسا، ئانداق بولاپ قالدى ئەمدى. ئانداق قىلماي، ھېلىقى قىلغان ئىشىغا قاچان، قانداق ياخشى بىر ئىش قىلسا، ئۇنىڭغا رەھمەت ئېيتىش. ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭغا ھېلىقى مەلۇم بىر ۋاقىتلاردا، ئۇنىڭكى بالىسىنىڭ خەۋىرى يوق بىر ۋاقىتتا، ئۇنىڭغا بىر مۇكاپات، بىر نەرسىنى ئېلىپ، سەن پالان چاغدا مۇنداق ياخشىلىق قىلغانتىڭ، ئاشۇ ياخشىلىقىڭنى تەقدىرلەپ، قەدىرلەپ، مانا مەن مانا مۇكاپاتنى ئەكەلدىم دېگەنگە ئوخشاش، ياخشىلىقىنى ئەسلىتىپ قىلسا، مۇشۇنداق قىلىش كېرەككەن دەپ، بالىلار، كىچىك بالا دېگەن ھېلىقى كۆرگىنىگە ئەمەل قىلغاندىكىن، ئاشۇنداق ئۆگىنىدۇ. ئىنشائاللا، مۇشۇ ئىشلار بىلەن بالىلىرىمىزنىمۇ ياخشى، ۋاپادار قىلىپ تەربىيەلەپ كەتكىلى بولىدۇ، ئاللانىڭ ئىزنى بىلەن. ئىنشائاللا. رەھمەت، ئۇستاز. پروگراممىمىزنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرىلى. ۋاقىتمۇ بۇ يەرگە بېرىپ قالدى. ھۆرمەتلىك قېرىنداشلار، ئىسلام ئەخلاقى ناملىق پروگراممىمىزنىڭكى 12-بۆلۈمى مۇشۇ يەردە ئاخىرلاشتى. ئىنشائاللا، كېلەركى بۆلۈملەردە كۆرۈشۈش ئۈمىدى بىلەن ھەممىڭلارنى جانابى ئاللا تائالاغا تاپشۇردۇق. خەير خوش، ئامان بولۇڭلار. ۋەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ۋەئەلەيكۇم ئەسسالام.